بسم الله الرحمن الرحيم. السلام عليكم، مرحبا بكم جميعا في هذا الفيديو. اذا في هذا الفيديو ان شاء الله غادي نتعرفوا على لو ريزونمون باغ كونترابوزي. لو ريزونمون باغ كونترابوزي كيسكو سا فو دير لو ريزونمون باغ كونترابوزي. دونك هنا غير البروبوزيسيون الاولى، وهناك مجموعه من العمليات غادي نسجلهم في هذا الفيديو. غنحاولوا غير نكتبوا وحده بوحده، نديروا التصحيح ديالها، غادي نمروا للثانيه ونمروا للثالثه اكسيتيرا. دونك هناك مجموعه من العمليات مختلفه. المهم قبل ما نبداو في التخراج ديال الاولى غادي نذكركم شنو هو لو ريزونمون باغ كونترابوزي. دونك شوفوا الارض عليكم. دونك pour montrer qu'on P implique Q est vrai, il y a plusieurs types de raisonnement. مثلا كاين لو ريزونمون ديريكت. شنو لو ريزونمون ديريكت؟ هو انني كنفترض بي فري وكنبين بان كي est vrai. Mais certaines fois, un peu difficile pour utiliser le raisonnement direct. شنو كندير؟ كندير le raisonnement par contraposé. شنو هو le raisonnement par contraposé? Donc en général, pour montrer que P impliqué est vrai, il s'est fait de montrer que العرض عليكم هانتوما كانت P impliqué شنو عطرجا كبار implique P bar est vrai. يعني هذه est vrai. يعني d'autres manières on peut dire ou bien on dit que P impliqué équivalent Q bar implique P bar. يعني P impliqué équivalent P bar Q bar implique P bar. يعني qu'est-ce que ça veut dire l'équivalence؟ يعني إلا كانت هاد l'implication vraie حتى هذا غادي يكون vrai، ولا كان هاد l'implication fausse حتى هذا يكون فوز. يعني هاد لامبليكاسيون وهاد لامبليكاسيون اون ميم فيغيتي. تري بيان. دونك هنا الارض عليكم. يعني لو كونترابوزي لو ريزونمون با كونترابوزي هانتوما اون شونج لوردر دو بروبوزيسيون اي اون في لا نيغاسيون. كانت عندكم بي امبليكي شنو رجعت كبار، يعني كيجت لهنا ولات هي الاولى ودات لها لا نيغاسيون امبليك رجعت هي الثانيه ودات لها لا نيغاسيون. دونك هنا كيكون هاد لامبليكاسيون سي تري فاسيل بوغ ديتيرميني لا لور فيغيتي او بيان سا فيغيتي. كنطالق من الاولى، ديما كنطالق من الاولى وكنوصل للثانيه. هي اللي غادي نديرو دابا هنا. دونك هو اللي غادي نستعمل هنا الله يرضي عليكم. دونك il s'est fait de montrer كون دابا بحال هادي كانت عندكم هي بي امبليكي، بحال هادي هي بي وهادي هي كي، هاديك هي بي وهادي هي كي. شنو قلنا؟ اون شونج لوردر دي دو بروبوزيسيون. يعني هاد الاولى غترجع هنا والثانيه غترجع لهنا اي اون في لا نيغاسيون. يعني غتولي اكس بلس 1 سير اكس بلس 4 كانت ديفيرو شنو غترجع ايغال 4 سير 5. غتبقى هنا امبليك، هنا اكس ديفيرون 11 غتولي هي اكس ايغال 11. دونك دابا هادي هي المهمه ديالنا. اون فا مونطري كو اكس بلس 1 سير اكس بلس 4 ايغال 4 بلس سير 5، دونك اكس ايغال 11. دونك باش نبين هاد لامبليكاسيون غنطالق من الاولى من هنا وغادي نوصل لهنا. يعني هاي اون اكس بلس 1 سير اكس بلس 4 ايغال 4 سير 5 امبليك. نبقى غادي بلي زامبليكاسيون في اخر المطاف خصنا نلقى اكس ايغال 11. دونك هنا دائما سي فو زافي دو فراكسيون سون ايغو اون بو اوتيليزي شنو قلنا؟ كنستعملو جداء الوسطين يساوي جداء الطرفين. يعني عندي 5 فاكتور اكس بلس 1 ايغال 4 فوا اكس بلس 4. Très bien. Et après, on va développer l'expression 5 fois x, il y a 5x, plus 5 fois 1, il y a 5, égale 4 fois x, il y a 4x, plus 4 fois 4, c'est 16. هنا على كنبحثوا المهمه ديالنا اننا خصنا نلقاو x égale 11. يعني بحال عندنا سو لا فورم ايكواسيون. دونك خصني نبحث على x. دونك هنا عندي 5x وهنا 4x. دونك 5x غتبقى هنا و 4x غنحولها للطرف الاخر شنو غتولي ناقص. دونك هنا غتبقى 16
و 5 ملي نحولها للطرف الاخر تولي ناقص 5. يعني بحال اللي كنجيب المجال في الطرف والعدد المعلوم في الطرف الاخر. دونك 5x موان 4x هي x، 16 موان 5 هي 11 هي ديال. دونك هنا اين غيزونمون استعملنا لو غيزونمون با كونترابوزي. دونك ضروري نشير ليها في الاخر الله يرضي عليكم، ضروري نقول دونك دابخي لو غيزونمون با كونترابوزي اون، ونكتب هاد الجملة هادي كما هي نكتبها. Pour tout x appartenant à R sauf le nombre moins 4, on a x différent 11 impliquant x plus 1 sur x plus 4 différent 4 sur 5. Très bien, voilà. Donc on passe maintenant à une autre proposition. Donc pour la deuxième proposition, vous avez pour tout A appartenant à R étoile. لما كنقول R étoile يعني tous les nombres réels sauf le nombre 0، يعني جميع الأعداد إلا العدد صفر. Pour tout B appartenant à R étoile, on a si vous avez A différent B et AB différent moins 2, alors A au carré moins 2 ou bien implique A au carré moins 2 sur A différent B au carré moins 2 sur B. Donc كيفاش غادي نبين بأنها إلا كانت عندنا A تخالف B A B تخالف moins 2 عندنا A au carré moins 2 sur A différent B au carré moins 2 sur B. Donc هنا on peut utiliser le raisonnement par contraposé، c'est-à-dire il suffit de montrer، يعني يكفي أن نبين شنو كنا الله يرضي عليك. Le raisonnement par contraposé on change l'ordre des deux propositions et on fait la négation. يعني هنا نغير الترتيب ديالها et on fait la négation. يعني امبليك غتبقى امبليك والثانيه غترجع هي الاولى، يعني ا او كاري موان دو سيغ ا ايكال، لان لا نيغاسيون ديال ديفيرون هي ايكال. هنا بي او كاري موان دو سيغ بي امبليك ا ديفيرون بي شنو غترجع ا ايكال بي اي لا نيغاسيون ديال اي هي او ا بي ديفيرون موان دو ترجع ايكال موان دو. دونك هذا هو لو كونترابوزي. دونك كيفاش غادي نبين هاد لا بروبوزيسيون امبليك سات بروبوزيسيون؟ غادي ننطلق من الاولى وغادي نوصل للثانيه. دونك اون ا او كاري موان 2 سيغ ا ايكال بي او كاري موان 2 سيغ بي. غنبقى غادي في اخر المطاف شنو خصني نلقى ا ايكال بي او بيان ا بي ايكال موان 2. Donc on va voir. A égale B ou bien le produit égale moins 2. دائما الله يرضي عليكم شنو كنقول لكم؟ si vous avez une fraction deux fractions sont égaux كندير جداء الوسطين يساوي جداء الطرفين. يعني c'est-à-dire B facteur A au carré moins 2 égale A facteur B au carré moins 2. Et après, on va développer l'expression. B fois A au carré, moins B fois 2, il y a 2B. Égale A fois B au carré, moins A fois 2, il y a 2A. Donc, je vais dire là. المرحلة الأولى كنشوف اسكو بو سامبليفي او بيان نو، واش نقدر نبسط ولا لا، نختزل او لا. الا ما كانش عندي الاختزال صافي. دونك شنو غنحاول نجيب هاد الشيء كامل للطرف الاخر. دونك غتولي عندي بي ا او كاري موان دو بي موان ا بي او كاري بليس دو ا ايكال زيرو. دونك اي طيغم كنحولو من الطرف للطرف كنغير الاشاره ديالو. يعني هنا كانت موان دو ا تولي بليس دو ا، هنا ا بي او كاري تولي موان ا بي او كاري. دونك هنا شنو واش دابا الا لاحظنا هنا هاد لي كاتر طيغ واش بيناتهم شي عامل مشترك؟ مثلا تجيو تقولوا لي ا هنا ما عندناش ا، تقولوا لي مثلا جوج هنا ما عندنا ما نضربش في جوج، تجيو تقولوا لي مثلا بي هذا ما نضربش في بي.
دونك هنا كندير لا سيباراسيون. كيسكو صافو دير لا سيباراسيون؟ كنحاول نجمع هادوك اللي عندهم ميم دوغري تقريبا، يعني نحاول نجمع بي ا او كاري مع ا بي او كاري. هاي موان ا بي او كاري. شنو غنجمع موان دو بي مع دو ا، يعني هاي بليس دو ا موان دو بي. دونك هنا ما درت والو لا رد عليكم، غيرت غير الترتيب ديال التعابير، غيرت فقط الترتيب ديالو. يلا دابا هنا الا قلت لكم شنو هو العامل، شوفوا معايا نزيد نبسطها لكم. هاد بي ا او كاري هي بي ا ضارب ا باش تبان لكم مزيان. هانت بي ها هي بي، وهاد ا او كاري هي اف ا ناقص هاد ا هي، وهاد بي او كاري راه هي بي ضارب بي، وهاد ندير زائد. الا سولتكم هنايا جوج ا ناقص جوج بي، شنو العامل المشترك هنا اكيد غتقولوا لي هو جوج. دونك الا عملنا بجوج غتبقى لينا ا ناقص، الا عملنا بجوج غتبقى ليا بي، هنا ايكال زيرو. دابا الا سولتكم نتوما واحد السؤال، شنو هو العامل او بيان لو فاكتور كومان، العامل المشترك ما بين هادو وهادو، اكيد غتقولوا لي هو ا بي. هنا راه ا بي، هاد بي الله يرضي عليكم، هاد بي ا راه هي ا بي، لان لو برودوي اي كوميتاتيف. دونك الا عملنا ب ا بي، الا عملت ب ا بي شنو غتبقى لي هنا ا، الا عملت ب ا بي غتبقى لي ناقص بي. هاي وعاد غندير هنا زائد جوج عامل ا ناقص بي ايكال زيرو. يلا الا قلت لكم شنو هو لو فاكتور كومان اللي كيتعاود هنا وهنا، اكيد غتقولوا لي هو ا موان بي. يلا الا عملنا ب ا موان بي شنو غتبقى ليا غتبقى ليا ا بي. الا عملنا ب ا موان بي غتبقى ليا ا بي. هاي الا عملنا ب ا موان بي غتبقى ليا دو. هاي ايكال زيرو. دونك توجور سي فوز افي لو برودوي ايكال زيرو، لو برودوي ايكال زيرو يعني واحد فيهم كيساوي صفر، سيتادير كيلكان ايكال زيرو، يعني ا موان بي ايكال زيرو، او بيان ا بي بليس دو ايكال زيرو. دونك الا كانت ا موان بي ايكال زيرو سيتادير ا ايكال بي، او بيان ا بي بليس دو ايكال زيرو سيتادير ا بي ايكال، هاد بليس دو ملي نحول للطرف الاخر تولي موان دو. دونك هادي هي هاي. دونك انا انطلقت من الاولى وصلت للثانيه، هي ا ايكال بي او بيان ا بي ايكال موان دو، هي هادي. دونك ضروري في اخر المطاف نقول هاد الجمله الله يرضي عليكم. دونك دابخي لو ريزونمون با كونترابوزي، لان اين غيزونمون استعملت هنايا؟ الغيزونمون اللي استعملت هنا هو با كونترابوزي. وعاد نقول بوغ توت ا بارتنير ايطوال، بوغ توت بي بارتنير ايطوال اون ناسا. ضروري نشير ليها الله يرضي عليكم في اخر المطاف. ماشي مشكل غادي نكتبها، ضروري تكتبو في اخر المطاف. دونك دابخي لو ريزونمون با كونترابوزي اون، ونكتب هادشي كما هو. هاد لابليكاسيون هذا pour toute A appartenant à R étoile, pour toute B appartenant à R étoile, on a A différent B et AB différent moins 2 implique que A au carré moins 2 sur A différent B au carré moins 2 sur A. ضروري نكتب différent B au carré moins 2 sur A. Très. Donc on passe maintenant aux trois applications. دونك نفس الشيء الله يرضي عليكم باش نبين هاد لامبليكاسيون اكس ديفيرون ايكغيك اي اكس ديفيرون 3 موان ايكغيك امبليك كو اكس او كاري موان 3 اكس بلس 5 ديفيرون ايكغيك او كاري موان 3 ايكغيك بلس 5 en utilisant le raisonnement par contraposé. Donc il suffit de montrer que donc là عليكم عقلوا عليها le raisonnement par contraposé, on change l'ordre de deux propositions et on fait la négation. يعني هنا كانت x différent تولي x égale y et غترجع au x égale 3 moins y. Donc pour cette proposition شنو غتولي لنا x au carré moins 3x plus 5 égale y au carré moins 3y plus 5. Et après, en utilisant le raisonnement direct. Qu'est-ce que ça veut dire le raisonnement direct? On suppose que cette proposition est vraie
et montrons que cette proposition est vraie. يعني غنطلق من هنا خاصني نوصل لهنا. دونك هيا on a x au carré moins 3x plus 5 égale y au carré moins 3y plus 5 implique. نورمالمون امبليك خاصها تجي تحت نيشان الله يرضي عليكم، هي من الافضل، ولكن بما انه ما عنديش لي سباس هنايا داكشي فاش كندير بحال هكا. يعني خصني نلقى في اخر المطاف اكس ايكال ايكغال او بيان اكس ايكال 3 موان ايكغال. دونك هنا اول خطوه غادي ندير غنشد هادشي كامل وغنرجعو للطرف الاخر. دونك غتولي عندي اكس او كاري موان 3 اكس بليس 5 موان ايكغ او كاري. ايكغ من نحول للطرف الاخر تولي موان ايكغ او كاري، موان 3 ايكغ من عندي للطرف الاخر تولي بليس 3 ايكغ، 5 من عندي للطرف الاخر تولي موان 5 ايكال 0. دونك شنو كنلاحظ هنا؟ on a 5 moins 5 égale 0. يعني on peut simplifier ça par moins 5. غتبقى لنا x au carré. نحاول الله يرضي عليكم هادوك اللي عندهم au même degré نحاول نجيبهم حتى بعضهم. يعني x au carré غنجمعها مع y au carré هاي دائما. وعندي هنا بليس ou bien moins 3x plus 3y égale شنو؟ 0. دونك الا سولتكم قلت لكم واش كاين شي فاكتور كومان اونتر لي 4 تاع ما يمكنش تقول لي اكس، لان هنا ما مضرباش في اكس، هذه ما مضرباش في اكس. دونك هذوك اللي عندهم او ميم دوغري نحاول نجمعهم مع بعضهم. دونك هاد اكس او كاري موان يكغ او كاري سو لا فورم ايدونتيتي روماركابل اللي هي الا وضعتي يدي على الاس شنو غتبقى؟ غتبقى اكس موان يكغ. ها هي كنعاود لي ميم طيغ هما اكس ا يكغ، مي الا كان عندنا الموا ترجع بليس. في اتونسيون راه سي لا ميم شوز اكس موان ايكغ فوا اكس بلس ايكغ راه هي اكس بلس ايكغ فوا اكس موان ايكغ، سيتادير لو برودوي اي كوميوتاتيف. دونك هانتوما هنا موان الا عملنا هنا بناقص 3 او بيان الا عملنا بثلاثة دابا شي واحد فيكم غيجي يقول نعمل بثلاثة، الا عملنا بثلاثة تبقى لي ناقص اكس وهنا تبقى زايد ايكغ. ولكن حنا شنو عندنا هنا؟ عندنا اكس ناقص ايكغ، اكس ناقص ايكغ، وهنا ناقص اكس زائد ايكغ. يعني تقريبا هاد التعبير وهذا متشابهين. يعني باش يرجع هذا وهذا سيميون اعمل بموان 3 غنعمل بناقص 3. يلا الا عملنا بناقص 3 شنو غتبقى لنا؟ اكس ها هي. ولكن شنو عندنا؟ زائد ايكغ. ما نخليهاش زائد ايكغ، لماذا؟ الا خليتها زائد ناقص 3 في الزائد شنو غتولي؟ ناقص. وحنا نورمالمون عندنا زائد، دونك اون شونج لو سين، يعني غتولي ناقص ايكغ. لماذا؟ لان الناقص في الناقص غتولي زائد ايكال 0. دونك شنو كنلاحظ؟ شنو هو لو فاكتور كومان اللي عندنا هنا وهنا؟ هو اكس ناقص ايكغ. دونك ملي نعمل باكس موان ايكغ شنو غيبقى ليا؟ الا عملت باكس ناقص ايكغ غتبقى ليا اكس، هانتوما اكس ناقص ايكغ غتبقى اكس زائد ايكغ. ها هي الا عملت باكس ناقص ايكغ غتبقى ناقص 3. ها شنو ايكال 0. دونك سي vous avez le produit égal 0 c'est-à-dire quelqu'un égal 0، يعني اما هادي égal 0 ou bien هادي égal 0. دونك الا كان x moins y égal 0 c'est-à-dire x égal y ou bien x plus y moins 3 égal 0. غنحتفظ ب x هنا، x غتبقى هنا. هاد y الا حولتها للطرف ناقص 3 بعدا، ناقص 3 الا حولتها للطرف الاخر شنو غتولي؟ 3. إيكغ إلا حولتها للطرف الآخر تولي ناقص إيكغ. دونك هادي هي هادي، وهاد إكس إيكال إيكغ هي إكس إيكال إيكغ. دونك حنا لقينا انطلقنا من هنا وصلنا لهنا. دونك هنا ضروري نقول هاد الجملة في آخر المطاف، إن غيزونمون استعملنا هنا، استعملنا لو غيزونمون باغ كونترابوز. دونك غنقول هاد الجملة الله يرضي عليكم. دونك دابخي لو غيزونمون باغ كونترابوزي on a pour tout x y appartenant à R au carré, on dit que x différent y et x différent 3 moins y implique que x au carré moins 3x plus 5 différent que y au carré moins 3y plus 5.
صافي. يعني كنحاول نبين للاستاذ او للمصحح ان غيزونمون استعملنا هنا هو لو غيزونمون بار كونترابوز. طيب دونك اون باس مانتون une autre expression bien une autre proposition. يلا ميم غيزونمون اللي رد عليكم غادي نحاولوا نستعملوه هنايا. حاولوا ديروا شي محاوله، المهم من بعد شهادة التصحيح اللي رد عليكم. اللي عنده الصحيح برافو، واللي دار شي خطا ولا هذا راه ماشي مشكل، ممكن يتجاوزوا من بعد ان شاء الله. Donc on a toujours en utilisant le raisonnement par contraposé. Donc il suffit de montrer que. Donc je répète, le raisonnement par contraposé, yani peut impliquer, il suffit de montrer que K bar implique P bar. Yani on change l'ordre de deux propositions et on fait la négation. Donc il y a les x au carré moins 2 sur x au carré plus 1 égale y au carré moins 2 sur y au carré plus 1 impliquant x égale y. Donc pour montrer cette implication est vraie, on peut utiliser le raisonnement direct. يعني ننطلق من هنا وغادي نوصل لهنا. Donc on a x au carré moins 2 sur x au carré plus 1 égale y au carré moins 2 sur y au carré plus 1 implique قاعدة بليز امبليكاسيون في آخر المطاف خصنا نلقى x égale y. x égale y. يعني دائما شنو قلت لكم؟ si vous avez deux fractions sont égaux on peut utiliser نقدر نستعمل جداء الوسطين يساوي جداء الطرفين. يعني غندير هذا ضارب هذا، يعني x au carré moins 1 ضارب y au carré plus 1 égale c'est la même chose y au carré moins 2 facteur x au carré plus 1 y au carré moins 2 facteur y au carré plus 1. من بعد كندير الديفلوبمون يعني بطريقه بسيطه عادي. ها نتوما الله يرضي عليكم، غندير اكس او كاري ضارب ايكغيك او كاري. هاهي كيف ما كان انا نخليها في اتونسيون. عندكم تمشيو ديروا اكس ايكغيك اس 4، لا هذا خطا، لان هاد اكس و ايكغيك راهما دو تيرم با ميم ناتير. يعني ندير فقط اكس او كاري في ايكغيك او كاري غنخليها. ممكن ندير اكس ايكغيك تو او كاري واه، لان هنا عندي او كاري وهنا او كاري وهنا لو برودوي اونتر، يعني ممكن نجمع ندير بين قوسين ندير او كاري، ولكن نتوما غير خليوه. من بعد شنو غندير اكس او كاري في واحد. واش هو الطريقه ديال الديفلوبمون؟ راه سي تري فاسيل. كنشد لو بروميير تيرم كنضربو في القوس الاخر، يعني كنضربو في تو لي تيرم اللي عندي هنا. دونك اكس او كاري في واحد هي اكس او كاري. يلا وعاد نجي لهنا الارض. ها عاوتاني غندوز لهاد لو تيرم هذا، يلا موان زان فوا ايكغيك او كاري ناقص واحد في ايكغيك او كاري هي موان ايكغيك او كاري ناقص واحد في واحد هي ناقص واحد. عفوا هنا نسيت هنا موان دو. هنا راه كانت عندنا موان دو، هاهي هنا عندنا موان دو، هاهي دونك هنا موان دو. يعني هنا تكون موان دو ايكغيك او كاري موان دو. هاهي موان دو هنايا موان دو في ايكغيك او كاري هادي، و موان دو فوا هي موان دو ايكال. يلا سي لا ميم شوز هنايا. هانتوما ايكغيك او كاري فوا عفوا هنا اكس او كاري، هنا اكس او كاري بلس 1 اكس او كاري نديرو هادي ضارب هادي. يلا ايكغيك او كاري فوا اكس او كاري هي هادي، ها هي زائد ايكغيك او كاري كذلك في واحد هي ايكغيك او كاري موا نفس الشيء هنايا دو فوا اكس او كاري موا دو فوا هي موان دو. إذا شنو غادي نجيب؟ نحاول نجيب كلشي للطرف الآخر، هادشي كامل نحولو للطرف الآخر وغادي نغير الإشارة ديالو. أي طيغم حولتو من الطرف الآخر الطرف اون فا شونجي لو غسيل. دونك هنا تبقى لينا إكس أو كاري إيكغيك أو كاري موان إكس أو بيان
بليس إكس أو كاري موان دو إيكغيك أو كاري موان دو. هاد إيكغيك إكس أو كاري كيف ما قلت لكم الله يرضي عليكم راه لو برودوي إي كوميتاتيف، يعني هاد إيكغيك أو كاري إكس أو كاري راه هي إكس أو كاري إيكغيك أو كاري. إيكغيك أو كاري نحول للطرف الآخر تولي موان إيكغيك أو كاري موان دو إكس أو كاري نحول للطرف الآخر تولي زائد دو إكس أو كاري موان دو نحول للطرف الآخر تولي بليس دو إيكال زيرو. شنو كنلاحظ هنايا؟ لاحظوا مزيان قبل ما ندوز للمرحله المواليه نلاحظ مزيان هنا عندي اكس او كاري هنا موان اكس او كاري ممكن نبسطهم ولكن نتوما كاع ما ديروا هاد الشرطه يعني راه باينه هادي ناقص هذا تعطينا زيرو. هاد موان دو اون بو سامبليفي موان دو باغ بليس دو لان موان دو بليس دو ايكال زيرو اون بو سامبليفي غتبقى لينا اكس او كاري بليس دو اكس او كاري هي 3 اكس او كاري. ها هي شنو معايا مزيان تبقى لنا هنا موان دو إيكغيك أو كاري موان إيكغيك أو كاري هي موان 3 إيكغيك أو كاري إيكال زيرو. تخي بيان شو الله يرضي عليكم. ممكن نحول دابا أنا فين باغي نوصل؟ باغي نوصل لوبجيكتيف ديالي باغي نلقى إكس إيكال إيكغيك هادشي اللي خصني نلقى أنا. دونك هاد موان 3 إيكغيك أو كاري ممكن نحولها للطرف الآخر غتولي لينا 3 إيكغيك أو كاري هنا ناقص نحولها تولي زائد. ممكن نختزل 3 مع 3 لان انا عندي لو برودوي يعني الا قسمت هنا على 3 حتى هنا لو نقسم على 3 غتمشي 3 مع 3 غتبقى اكس او كاري ايكال هنا تمشي 3 مع 3 تبقى ايكغيك او كاري يعني بحال لا داعي باش نكتبها باينه اختزلنا ب3. دونك من هنا لهنا شنو غادي ندير؟ غندير لوغاسين يعني الا درت هنا لوغاسين حتى هنا شنو خصني ندير لوغاسين جذر اكس او كاري شحال هي اكس وجذر إيكغيك أو كاري هي إيكغيك ولكن من لهنا خصني ضروري نشير ليها كار قلنا إكس بوزيتيف و إيكغيك بوزيتيف لأن الله يرضي عليكم أون جينيرال لو غاسين ديال إكس أو كاري كتعطينا لا فالور أبسولي ديال إكس وملي كنقول لا فالور أبسولي تقدر تكون هانت إلا كان إكس شوف معايا مزيان إلا كان اللي داخل لا فالور أبسولي بوزيتيف كيبقى كما هو وإلا كان اللي داخل لا فالور أبسولي نيجاتيف كنضربو في الناقص الا كان نيجاتيف نضربو في الناقص يولي بوزيتيف. ولكن بويسك قلنا اكس ابارتينا ار بليس يعني اكس بوزيتيف يعني الغاسين ديال اكس او كاري غتكون هي اكس هاي والغاسين ديال ايكغيك او كاري غتكون هي ايكغيك لان ايكغيك تا هو بوزيتيف هاي. في اتونسيون تخيل دونك ها لقينا اكس ايكال ايكغيك. دونك هنا ضروري نقول هذيك الجمله دابخي le raisonnement par contraposé on ضروري هنا نقول pour tout x appartenant à R plus pour tout y appartenant à R plus on a x différent y impliquant x au carré moins 2 sur x au carré plus 1 différent y au carré moins 2 sur y au carré plus 1. Très bien. Donc, nous avons le raisonnement par contraposé. Donc, on passe maintenant à notre expression. C'est la même chose. On peut utiliser le raisonnement par contraposé. Et après, on passe à notre exercice. Donc, voilà, regardez, s'il vous plaît, cette proposition. Pour montrer que pour tout x appartient à R, si x n'appartient pas à l'intervalle moins 3 moins 2, alors x au carré plus 5x plus 6 c'est plus strictement 0. Donc, on peut utiliser le raisonnement par contraposé, c'est-à-dire il suffit de montrer qu'on change l'ordre de deux propositions et on fait la négation. Yani x au carré plus 5x plus 6 inférieur ou égal à 0. Impliquant x n'appartient pas à la négation, yani x appartient à l'intervalle moins 3 moins 2. Donc, on peut utiliser le raisonnement direct. يعني ننطلق من هنا ونحاول نلقى les solutions appartenant à moins 3 moins 2. Donc, شوف الله يرضي عليكم. Donc, هاد x au carré plus 5x plus 6 inférieur ou égal à 0 هادي c'est une inéquation. Donc, إلا كانت عندنا بحال اللي دابا هنا d'autres manières
ممكن نقول لك résoudre ou bien résoudre dans R l'équation x au carré plus 5x plus 6 inférieur à 0. Donc pour résoudre l'équation en général, il faut chercher sur le tableau de signes. ولكن باش نلقى لو طابلو دو سين ها هو لو طابلو دو سين هو هنا x دائما هنا موال انفيني بلس انفيني دائما، لانه كيقول لك ريزودر دون ار. هنا غنضع لو ترينوم. شكون هو لو ترينوم؟ هو هذا لو ترينوم هو x او كاري بلس 5x بلس 6. ولكن باش نعرف ما بين موال انفيني بلس انفيني توجور اون بوز لي سوليسيون، ولكن باش نعرف لي سوليسيون خصني نحسب دلتا. دونك اول حاجه الله يرضي عليكم غنقول هنا اون ريزودر dans R l'équation x au carré plus 5x plus 6 égale 0. Donc là, pour résoudre l'équation x au carré plus 5x plus 6 inférieur à 0, il faut transformer l'équation sur la forme équation. Et après, pour résoudre l'équation, il faut calculer delta. دلتا ماذا تساوي؟ هي بي او كاري موان 4 ا سي. قبل ما نبدا نحسب كنحدد لا فالور ديال ا و بي و سي. شكون هو ا؟ هو العدد اللي مضروب في اكس او كاري يعني واحد. شكون هو بي؟ هو العدد اللي مضروب في اكس هو 5. شكون هو سي؟ هو العدد اللي ما مضروبش في اكس هو 6. كنجي كنعوض بي نعوضها ب 5 ها هي 5 او كاري موان 4 فوا ا نعوضها بواحد و سي نعوضها ب 6. يلا et après on va calculer 5 au carré est 25 moins 4 fois 1 fois 6 est 24. Donc 25 moins 24 c'est 1. Donc puisque delta est positif, si vous avez delta est positif, alors l'équation admet deux solutions. Donc l'équation admet deux solutions sont différentes. يعني كيكونوا مختلفين. هما x1 et x2. تكون هما x1 تكون هي خصكم ضروري تكونوا عارفين لي فورميل هي موان بي موان غاسين دلتا سيغ دو ا و x2 هي موان بي بليس غاسين دلتا سيغ دو ا. ولينا نعاود نسولكم امتى كندير هاد لي سوليسيون؟ الا كانت دلتا بوزيتيف. اما الا كانت دلتا نيجاتيف واش نقدر نشوف جذر عدد نيجاتيف؟ لا. الا كانت دلتا نيجاتيف ليكواسيون نادمي با دي سوليسيون. اما الا كانت دلتا ايكال زيرو شحال جذر صفر هي صفر، دونك غتبقى لينا ناقص بي على جوج ا. الا كانت هنا دلتا صفر جذر صفر هي صفر غتبقى ناقص بي على جوج ا. دونك الا كانت دلتا ايكال زيرو غيكون اون سول سوليسيون اللي هو ناقص بي على جوج ا. دونك من بعد نجي ندير التعويض هنايا الله يرضي عليكم. هاد كلشي عندنا ها الناقص غتبقى كما هي بشحال هي 5 موا غاسين دلتا هي